نبی کریم علیہ السلام ہک سفر دے دوران درخت دی ٹیک لا کے آرام پئے کریندے ہن تے آپ نے اپݨی تلوار درخت دے اتے لٹکائی ہوئی ہئی تے کلہے ہن، تن تنہا ہن۔ ہک بندہ ایویں گزردا پیا ہئی، ایویں خفیہ طریقے نال تے خاموشی دے نال تلوار لہائی اس تے نبی کریم علیہ السلام کوں آرام نال جگائے سی تے جگا کر کے آکھݨ لڳے، اللہ دے نبی، تہاݙے کے اسلحہ کائنی، میݙے کے اسلحہ ہے، تساں نہتے ہو، میں مسلح ہاں۔ تے ایں جنگل تے بر بیابان دے علاقے اچ اے ݙسواں بھلا کہ اگر میں تلوار تہاݙی گردن تے چلاواں تے تہاکوں ذبح کر ݙیواں تے قتل کر ݙیواں، تہاݙا صحابی تہاݙے نال کوئی کائنی، تہاݙا دیوانہ تہاݙے نال کوئی کائنی، تہاݙا یار تہاݙے نال کوئی کائنی، تساں کلھے ہو، تلوار میݙے ہتھ اچ ہے، میݙے کے اسلحہ ہے، اے ݙسو، أمن يعصمك مني، میݙی تلوار کے تہاکوں کون بچا سڳدے؟ نبی کریم علیہ السلام نے اتھاں وی او جواب ݙتے جیڑھے جواب دی ساکوں ضرورت ہئی۔ آپ نے فرمائے، الله عصمني منك، اگرچہ تیݙے کے تلوار ہے، توں مسلح ہیں، میں نہتا ہاں، میں کلھا ہاں، میں اکیلا ہاں، لیکن ول وی میں محمد الرسول اللہ دا صلی اللہ علیہ وسلم دا اے عقیدہ ہے کہ تیݙی تلوار کے میں محمد کوں عرشاں والا رب بچیسی۔ تعلیم ݙتی ڳئی۔ ساکوں سمجھایا ویندا پئے تاکہ اساں خودکشی کے بچوں، تاکہ اساں ناپ تول دی کمی کے بچوں، تاکہ اساں اپݨی بیٹی تے اپݨی بھیݨ دے حق کھاوݨ کے بچوں، تاکہ اساں لوگیں دے باطل طریقے دے مال کھاوݨ کے بچوں۔ بس تھوڑا جیہا نا مائنڈ سیٹ کرݨے، کݙہیں کہیں دا حق نہ کھویسی۔ او مائنڈ کیا ہے؟ اللہ تے بھروسہ کرݨا۔ آپے ݙیسی، اوندے ذمے ہر شے۔ آپے بچیسی، اوندے ذمے ہر شے۔ نبی علیہ السلام نے تعلیم ݙتی ہے، تہاݙا دشمن تہاݙے اکھیں دے سامݨے کھڑا ہووے، اسلحہ چاتی کھڑا ہووے تے تساں کلھے ہووو، او تہاݙے اتے حملہ کرݨ دی کوشش وی کیتی کھڑا ہووے تے مکمل تیار وی ہووے، ول وی تساں ذہن اے بݨاوݨے کہ میݙا رب تے بھروسہ ہے، اللہ بچاوݨ تے آوے تے اے اسلحے آلا وی نہیں مار سڳدا۔ نبی کریم علیہ السلام نے بھروسہ سکھائے، بھروسہ روح دی مانند ہے، بھروسہ اصل ساݙی طاقت ہے، بھروسہ اصل ساݙی پاور ہے، بھروسہ اصل ساݙی سواری ہے، بھروسہ اصل ساݙا ہتھیار ہے۔ جیڑھے بندے دا اللہ دی ذات تے بھروسہ تھی ونڄے، اللہ قرآن کریم وچ فرمیندے، اللہ اوکوں کافی تھی پوندے، کہیں وکیل دی ضرورت نہیں، کہیں سہارے دی ضرورت نہیں، کہیں بھروسے دی ضرورت نہیں، کہیں مدد دی ضرورت نہیں، کہیں ٹینشن دی ضرورت نہیں، کہیں پریشانی دی ضرورت نہیں۔ ومن يتوكل على الله فهو حسبه۔ اللہ فرمیندے، جیڑھا بندہ کالا ہے، گورا ہے، وݙا ہے، چھوٹا ہے، عربی ہے، عجمی ہے، اعلیٰ ہے، ادنیٰ ہے، امیر ہے، غریب ہے، شہری ہے، دیہاتی ہے، مرد ہے یا عورت ہے، جیڑھا جیڑھا میں اللہ کریم دی ذات تے اپݨا مکمل بھروسہ پیدا چا کریندے تے اپݨے معاملات میں اللہ دے ذمے چا لیندے، اللہ فرمیندے قرآن اچ، میݙے محبوب، انہاں لوگاں کوں ݙس ݙیو، فهو حسبه، ول ایں بندے دی زندگی دے سارے معاملات اچ اللہ کافی ہو ویندے۔ ٻہوں وݙی ڈوز ہے اگر اساں سمجھوں تاں، ٻہوں وݙی۔ اگر ایکوں اساں سمجھ ڳئے تے ٻیڑے پار ہیں۔ اسلام اچ تیمارداری ہے یا نہیں؟ بیمار پرسی ہے؟ کیوں؟ فلسفہ کیا ہے؟ جیڑھے ویلے بیمار بندے دے نال ونڄ ٻہو، اوکوں اصل جیڑھی چیز دی ضرورت ہے، او ہے کہیں نہ کہیں تے ایں ٹائم بھروسے کرݨ دی۔ دوائی کے وی زیادہ اوکوں کہیں نہ کہیں دے بھروسے دی ضرورت ہے۔ نبی کریم علیہ السلام فرمائے، ڳولے کرو، پتہ کیتا کرو، تلاش کیتا کرو، بیمار بندے لبھ لبھ کے ڳئے کرو، تیمارداری کیتی کرو، تے ونڄ کے نال ٻہہ کے اے جملے الائے کرو، لا بأس طهور إن شاء الله۔ اصل اے فلسفہ ہے۔ او بیماری دے نال لڑائی کرݨ آلے مریضا، ایں ٹائم دوائی کے زیادہ جیڑھی دوائی دی تیکوں ضرورت ہے، او اے ہے کہ لا بأس، ٹینشن دی ضرورت نہیں، طہور، شفا مل سڳدی ہے اگر عرشاں والا رب چاہوے۔ یعنی بھروسہ اپݨے رب تے رکھ، اے عقیدہ بݨا، وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، جیڑھے ویلے بیمار تھیواں شفا ݙیوݨ والا اللہ ہے۔ اللہ دے نبی فرمائے، نال مریض دے ٻہہ کے اے جملے الائے کرو تے نال آکھیا کرو، أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك۔ میں عرشاں والے عظیم رب، عظیم عرش دے مالک عظیم رب کے سوال کرینداں تیݙی بیماری دے بارے کہ تیکوں اللہ شفا ݙیوے۔ یعنی اے ڳالھ کرݨ دا مطلب ہے کہ توں وی اپݨا معاملہ اللہ دے سپرد کر۔ جیڑھا بندہ اپݨے معاملات اللہ دے سپرد کرے، اللہ فرمیندے، میں اوکوں کافی تھی پوندا رہنداں، میں اللہ اوندے سارے مسائل آسان فرما ݙیندا رہنداں۔ آپ حل کرݨ دی کوشش نہ کیتے کرو، آپ نہ کوشش کیتی کرو، تہاݙا کم نہیں، بھاویں جتنی مرضی کروڑاں پتی ہو، رب دے مقابلے چ تساں ککھ ہی نہیں وے۔ جتنا مرضی وݙی پوسٹ تے ہو، تہاݙا جتنا سکیل ہے نا، جتنا تہاݙا گریڈ ہے، اللہ دے مقابلے تے تساں تنکے ہو۔ ذرا گھوڑی چھاں تے ٻدھی کرو۔ اپݨے معاملات پیغمبر ہووݨ دے باوجود، سید الانبیاء ہووݨ دے باوجود آہدن، میکوں کون بچیسی؟ اللہ۔ آکھ سڳدے ہن، میں نبیاں دا سردار ہاں، میں کمال ترین، حسین ترین ہاں، میݙے اچ دانائی بڑی ہے، میݙے نال دا دانا کوئی نہیں، میݙے نال دا خوبصورت کوئی نہیں، میݙے نال دا عظمت والا کوئی نہیں۔ آپ نے اپݨا کوئی حوالہ نہیں ݙتا، نہ حسن تے بھروسہ ہے، نہ دانائی تے بھروسہ ہے، نہ سید الانبیاء ہووݨ والی ڈگری تے بھروسہ ہے، نہ اپݨی عظمت تے بھروسہ ہے۔ سارا کجھ دے باوجود اعلان اے ہے کہ میکوں تیری تلوار کے کون بچیسی؟ اللہ۔ تساں کیوں نوے کریندے بھروسے؟ اے ہو ہی نہیں سڳدا کہ بندہ پریشانی اچ دو چار ہووے تے رب بندے دی پریشانی دور نہ کرے، تاں تھی نہیں سڳدا۔ 20واں سپارہ ہے قرآن مجید دا، پہلا صفحہ 20ویں سپارے دا۔ اللہ فرمیندے، أَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ۔ میݙے پیغمبر، انہیں کوں آکھو، جݙاں دی دنیا بݨی ہے، کوئی ہک ایسا بندہ ثابت کرن، جیڑھے بندے اللہ دے اڳوں دعا کیتی ہووے تے اپݨا مسئلہ اللہ دے ذمے لایا ہووے تے اللہ نے اوندی پریشانی دور نہ کیتی ہووے، ہک مثال پیش کرن۔ اساں تے آپ سدھے پدھرے تھیوݨ پئے ویندے ہیں نا، بھئی ساکوں لوڑ ہی کائنی۔ اساں نماز اوں ویلے پڑھدے ہیں جیڑھے ویلے ہر پاسوں نا امید تھی ونڄوں۔ اساں اللہ اوں ویلے یاد کریندے ہیں جیڑھے ہر پاسوں اساں بے سہارا تھی ونڄوں۔ اللہ آہدے نہیں، ہر حال اچ تہاکوں بھروسہ میں رب تے کرݨا پوسی، کیونکہ تہاݙی زندگی دے معاملات میں چلینداں، تے جیڑھا چلاوے ول بھروسہ اوں تے کرݨا پوندے۔ ہوندے اتے بھروسہ کرݨا پوندے۔ نبی کریم علیہ السلام نے تعلیم ݙتی ہے اپݨی امت دے لوگاں کوں کہ تہاݙے مسئلے حل ہو سڳدن، تہاݙی مہنگائی کنٹرول ہو سڳدی ہے، تہاݙیاں بیماریاں مک سڳدن، تہاݙے ݙکھ ٹل سڳدن، تہاݙیاں مصیبتاں ٹل سڳدن۔ کیڑھے ویلے؟ جیڑھے ویلے تساں اللہ دی ذات تے بھروسہ کریسو۔ نبی کریم علیہ السلام دی گھر والی سیدہ طیبہ حضرت اماں عائشہ رضی اللہ عنہا تے جیڑھے ویلے الزام لاوݨ جے الزام لایا ہئی، امام کائنات بڑی پریشانی اچ ہن۔ آپ نے صحابہ کرام کوں کٹھا کیتا ہویا ہئی تے آپ نے فرمایا، اے ݙسواں بھلا تہاݙا حضرت عائشہ دے بارے کیا خیال ہے؟ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ آہدن، اللہ دے نبی، پہلے ساݙا سوال تہاݙے کے، کیا تساں کائنا فرمیندے ہاوے کہ میݙے نال میݙی عائشہ دا نکاح عرشاں والے رب دی مرضی نال ہوئے؟ کیا تساں کائنا آہدے ہوندے ہاوے جبریل ریشمی کپڑا چا کے آندا تے میں کھلیندا ہامی تے کپڑے دے وچ حضرت عائشہ دی تصویر ہوندی ہئی؟ کیا تساں کائنا آہدے ہاوے؟ امام کائنات نے فرمایا، عمر، میں آہدا ہم تے آہدا وی ٹھیک ہم۔ اڄ وی آہداں کہ میݙے نال میݙی عائشہ دا نکاح عرشاں والے رب دی مرضی نال ہوئے۔ حضرت عمر آہدن، جے اللہ دی مرضی نال ہوئے، ول ساݙے کے پچھݨ دی لوڑ نہیں، تہاکوں رووݨ دی ضرورت نہیں، پریشان تھیوݨ دی لوڑ نہیں۔ اپݨا معاملہ اللہ دے ذمے لا کے بھروسہ رب تے چا کرو، اللہ ڄاݨے تے مقدمہ ڄاݨے۔ امام کائنات نے فرمایا، ابن خطاب، اللہ تیݙے تے رحم کرے، تیں میݙا بوجھ چنڳا بھلا لہا چھوڑے۔ سارے اٹھو، اپݨے اپݨے کم لڳے ونڄو۔ میں آمنہ دے لال بس اپݨا معاملہ اپݨے رب دے ذمے لینا۔ اللہ ڄاݨے تے اللہ دا کم ڄاݨے۔ اللہ آہدے ول اساں کر کے ݙکھایا، قرآن گواہی ݙیندے۔ نبی کریم علیہ السلام حضرت عائشہ کوں ماں باپ دے گھر بھیج ݙتا نے۔ آپ دلی طور تے ناراض ہن، تے جیڑھے ویلے اے بات ہوئی کہ اپݨا معاملہ اللہ دے ذمے لاؤ، حضرت عائشہ صدیقہ دے گھر لڳے ڳئن، ونڄ کے دروازہ کھڑکائے نے، صدیقہ کائنات دی اماں آ ڳئی ہے، جی کون؟ آپ نے فرمایا، میں اللہ دا نبی محمد الرسول اللہ۔ دروازہ کھل ڳئے۔ آپ نے فرمایا، عائشہ کتھاں ہے؟ انہاں دی اماں جواب ݙیندی ہے، سوہݨیو، جݙاں دا مسئلہ بݨے تے جݙاں دا تساں گھر بھیجے، سامݨے والے کمرے اچ رہ ویندی ہے تے بس ہر ویلے قرآن دی آواز آندی ہے یا رووݨ دی آواز آندی ہے۔ تے جݙاں دی آئی ہے، ٻاہر نہیں آئی، ساݙے سامݨے نہیں آئی، کھاوݨ پیوݨ کے بچی ہوئی ہے۔ آپ نے فرمایا، سݙو ذرا، میں اوندے نال ڳالھ کرݨا چاہنداں، یعنی اوکوں تھوڑا سہارا ݙیوݨا چاہنداں۔ حضرت اماں عائشہ کوں سݙیا ڳئے، ٻاہر آ ڳئن۔ امام کائنات کوں آہدن، اللہ دے نبی کیا کرݨ آئے ہو؟ خیریت ہے؟ آپ نے فرمایا، عائشہ کیا سوچے ہی، کیا مسئلہ ہے؟ آکھݨ لڳی، اللہ دے نبی ٻیا کجھ نہیں، جݙݨ دا تساں میکوں ماں باپ دے گھر بھیجے وے، میں اونویں کیتے جیویں یوسف دے ابے نے کیتا ہئی۔ حضرت یعقوب۔ آپ نے فرمایا، کیا؟ فرمایا، حضرت یعقوب کوں جیڑھے ویلے خبر ملی ہئی، یوسف کوں بھیڑیا کھا ڳئے، فوراً آکھݨ لڳے ہن، انما اشکو بثی وحزنی الی اللہ، میں وی اپݨا معاملہ اللہ دی عدالت اچ۔ عائشہ، میں ایہا ڳالھ تیکوں کرݨ آیاں، میں وی اپݨا معاملہ اللہ دے ذمے لا ݙتے، تے تیں وی معاملہ اللہ دے ذمے لا ݙتے۔ ہݨ پریشانی دی ضرورت نہیں، اللہ ڄاݨے تے اوندا کم ڄاݨے۔ میرے نبی سئیں فرمائے، میں وی انتظار اچ آں، عائشہ توں وی انتظار کر۔ حضرت عائشہ آہدن، اڄاں اساں ڳالھ کریندے کھڑے ہاسے، اچانک میری نظر پئی ہے، نبی کریم دے چہرے تے پسینے دے آثار ہن، جیویں جبریل وحی چا کے آیا ہووے۔ میں سمجھ ڳئی ہاں جو لڳدا ایویں جیویں فیصلہ تھی ڳیا ہووے۔ میری نظر نبی دے چہرے تے آئی، آپ نے اپݨا سر جھکا کیتا ہویا تے آپ دے متھے تے پسینہ ہا۔ جیڑھے ویلے امام کائنات نے اپݨا چہرہ چاتا، میں نظر پاتی آپ دے چہرہ انور تے، میں چہرے کے پڑھ گھدے تے سمجھ ڳئی ہاں تے اپݨے آپ کوں آکھݨ لڳی ہاں، عائشہ مبارک ہووی، لڳدے توں کیس جیت ڳئی۔ نبی پاک نے فرمایا، عائشہ، جی سوہݨیو، جبریل میرے نال کھڑا ہویا ہے تے بڑے نصیبیں آلی ہیں۔ مریم دی گواہی رب نے عیسیٰ نبی دی زبان دے ذریعے ݙیوائی ہے۔ موسیٰ علیہ السلام دی گواہی اللہ نے پتھر دے ذریعے ݙیوائی ہے۔ یوسف نبی دی گواہی اللہ نے ہک ٻال دے ذریعے ݙیوائی ہے۔ بڑے نصیبیں آلی ہیں عائشہ، تیݙی گواہی واسطے رب نے دنیا اچ کہیں دا انتخاب نہیں فرمایا۔ اللہ پاک میکوں آہدے، سوہݨا، عائشہ دی گواہی واسطے میں رب آپ حاضر ہاں۔ جیڑھے ویلے بندہ معاملات اللہ دے سپرد کر ݙیوے تے اپݨا بھروسہ اپݨے رب دے ذمے لا چھوڑے، اللہ آہدے میں گواہیاں ݙیواں، سبحانک ھذا بہتان عظیم۔ سارے تہاݙے ݙکھ میں اللہ ٹال سڳداں، اگر تساں میݙے اتے صحیح معنی بھروسہ چا کرو۔ روزی روٹی تہاݙے رستے میں اللہ آسان کر ݙیساں، میں اللہ تہاݙیاں ٹینشناں دور کر ݙیساں، میں اللہ تہاݙیاں ساریاں پریشانیاں دور کر ݙیساں، اگر تساں بھروسہ میں اللہ پاک تے چا کرو۔ اللہ فرمیندے، حضرت عائشہ نے میں رب تے بھروسہ کیتا ہا، میں اللہ نے گواہی وی ݙتی ہے تے قرآن وی نازل فرما ݙتے۔ اے ضروری ہے بھائی جان، او پیارے بھائیو، ضروری ہے۔ کہیں شے تے بھروسہ نہیں کرݨا، کرݨے تے رب تے کرݨا۔ ݙیکھو تہاݙا مسئلہ اڑے، میکوں ݙسائے، میں منبر تے ٻہݨ چھوڑ ݙیساں۔ مسئلہ اڑے ول ݙسائے۔ اللہ تے بھروسہ کر، اللہ شرمندہ کرے، وت بات کرے۔ اے ہو ہی نہیں سڳدا۔ بجائے مورتیاں تے بھروسہ کرݨ دے، بے جان لوگیں تے بھروسہ کرݨ دے، اپݨے جھئیں بندیاں تے بھروسہ کرݨ دے، جیڑھے میݙے آلی کار محتاج وی ہن، ضرورت مند وی ہن۔ اللہ دے تمام معاملات آکھیا کر، وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ، اے اللہ میں اپݨے معاملات تیݙے سپرد کرنا۔ وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ۔ نبی کریم علیہ السلام جئیں ہستی، علماء ٻیٹھن تے تساں سݨ سڳدے ہو، آپ جݙاں وی، جیڑھے ویلے وی گھر وچوں نکلدے ہن، بھاویں ݙینہہ اچ پنج واری نکلن ہا، پتہ کیا فرمیندے ہن؟ بسم اللہ توکلت علی اللہ۔ اے کیجڑا وݙا جملہ ہے، اللہ دی قسم۔ 5 منٹ واسطے میݙا سوہݨا ٻاہر آوے ہا، آہدا اللہ تیݙے بھروسے تے ٻاہر نکلدا پیاں، تیݙے بھروسے تے۔ بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوۃ الا باللہ۔ کیجڑی وݙی تعلیم ہے۔ اللہم لک اسلمت وبک آمنت وعلیک توکلت۔ اے میرے نبی دی عادت ہے پڑھݨ دی۔ اللہ میں تیݙا فرمانبردار، اللہ میں تیݙے تے ایمان گھن آیاں، اللہ میں تیݙے تے بھروسہ کرنا، میں تیݙے تے بھروسہ کرنا۔ اڳلے جملے سݨیں ذرا۔ نبی کریم علیہ السلام فرمیندن، جیڑھا فجر توں بعد ست واری پڑھے، فجر توں بعد کتی واری؟ ست واری۔ تے مغرب توں بعد ست واری۔ فجر توں بعد جئیں ست واری پڑھ گھدا، شام تک اللہ اوندی حفاظت کریندے، شیطان کوں نیڑے نہیں آوݨ ݙیندا۔ تے جیڑھا شام دا پڑھے، اللہ صبح تک حفاظت کریندے۔ کیا؟ حسبی اللہ لا الہ الا ہو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ حسبی اللہ، حسبی اللہ۔ اے جیڑھا وݙا ہتھیار ہے، اے جیڑھا وݙا ہتھیار ہے، بندوق کیا، کلاشن کیا، اسلحہ کیا، حسبی اللہ۔ اتھاں تے شیطان وی حملہ نہیں کر سڳدا۔ نبی کریم علیہ السلام فرمیندن، جیڑھے ویلے ابراہیم علیہ السلام کوں حین القی فی النار، جہنم اچ، بھا اچ، النار بھا، جیڑھی انہاں نے بݨائی ہئی، نمرود نے، جیڑھے ویلے بھا اچ سٹیا ڳئے حضرت ابراہیم علیہ السلام کوں، تے ول اتھاں آئے پاݨی والا فرشتہ، آکھݨ لڳے، سئیں اگر آکھو تے میں پاݨی پا ݙیواں تے تہاݙی اے بھا وسما ݙیواں۔ حضرت ابراہیم علیہ السلام آہدن، اپݨی مرضی نال آئے ہو یا تہاکوں اللہ کریم نے بھیجے؟ پاݨی والا فرشتہ آہدے، میں اپݨی مرضی نال آیاں، میکوں ترس آ ڳئے جو پاݨی سٹاں تاکہ بھا ٹھڈی تھیوے۔ حضرت ابراہیم علیہ السلام آہدن، میکوں اللہ دے کہیں فرشتے دی وی مدد دی ضرورت نہیں۔ نبی کریم نے، صحیح مسلم دے الفاظ ہن، آپ نے فرمایا، ابراہیم علیہ السلام نے اچا نعرہ مارے، حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولیٰ و نعم النصیر۔ کوئی تہاݙا مسئلہ ہووے نا اڑیا ہویا، اوں مسئلے کوں ذہن اچ رکھ کے نا 100 واری ڈیلی پڑھو چا، حسبنا اللہ نعم الوکیل، نعم المولیٰ و نعم النصیر، اللہ مسئلہ حل کر ݙیسی۔ ذہن اچ اوہو مسئلہ ہووے، اللہ مسئلے حل کر ݙیسی۔ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ ایندے بارے نبی سئیں فرمائے، جنت دے خزانے وچوں ہک خزانہ ہے۔ جیڑھا بندہ 100 واری لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم پڑھدے، اڄاں 100 واری پورا نہیں تھیندا، ذہن اچ جیڑھا مسئلہ ہوسی، اللہ اوکوں حل کر ݙیسی۔ تھوڑا جیہاں رب تے بھروسہ تے کرو۔ اگر تساں اللہ تے بھروسہ نہیں وے کریندے، ول نماز دا کیا مطلب ہے؟ ہمیشہ نماز اوہی پڑھدن جنہاں کوں رب دی مدد دی ضرورت ہوندی ہے، رب دے سہارے دی ضرورت ہوندی ہے۔ قرآن دی تلاوت اوہے کریندن جنہاں کوں رب دے سہارے دی ضرورت ہوندی ہے۔ ذکر اذکار اوہے کریندن جنہاں کوں رب کولوں امداد دی تمنا ہوندی ہے۔ لوکیں کوں معاف ودے کریندے ہوندن، غصہ ٹھڈا ودے کریندے ہوندن، غریبیں نال ہمدردی ودے کریندے ہوندن، صدقہ خیرات ودے کریندے ہوندن، تاں روندے ودے ہوندن، تاں ݙردے ودے ہوندن۔ کون؟ او جنہاں کوں اللہ دی مدد دی ضرورت ہوندی ہے۔ بھروسہ جیڑھے رب تے کرن، اللہ انہاں کوں کلھے نہیں چھوڑیندا۔ اللہ انہاں دے سارے مسئلے حل کر ݙیندا۔ اللہ تعالیٰ فرمیندے، ایویں بھروسہ کرو جیویں حضرت موسیٰ علیہ السلام دی اماں مئے اللہ تے بھروسہ کیتا۔ قرآن گواہی ݙیندے۔ او جیڑھے ویلے پتر ڄمدے ہن تے وت فرعون نے خواب ݙٹھا بھئی ہک ٻال آوسی، تیݙی حکومت دا تخت الٹیسی۔ اوں اعلان کر ݙتا بھئی چھوہر ڄاوݨ ہی نہ ݙیو، بیٹا جیڑھا ڄاوے اوکوں ذبح کر۔ بندے اوں بھیج ݙتے، ٹیماں بھیج ݙتاں، بندے ذبح تھیوݨ پئے ڳئے، ٻال ذبح تھئے، بیٹیاں چھوڑ ݙیو، پتر ذبح کر ݙیو۔ تے ہک سال ول انہیں مشورہ ݙتا بھئی اگر ایویں کریسیں ساݙی غلامی کون کریسی؟ ول او ہک سال چھوڑ ݙیندا، ٻئے سال والے ٻال ذبح کریندا۔ تے جیڑھے سال ذبح کرݨے ہن سی، اللہ تے اساں ہوں سال موسیٰ علیہ السلام کوں پیدا کیتا۔ پیدا تھی ڳئے۔ ٹیم ودی ہے تئی ذبح کریندی۔ اللہ قرآن اچ نقشہ بیان کریندے، گھر کلھی عورت ٻیٹھی ہے، اپݨے ٻال کوں چاتی ٻیٹھی ہے، تے روندی ٻیٹھی ہے، تے گھبریندی ٻیٹھی ہے، بھئی جیلے میݙے گھر آئے، انہیں میݙے ٻال کوں ذبح کر ݙیوݨے۔ اللہ دے اساں ول کیا کیتا؟ وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ۔ قرآن آہدے، ایویں سادی بات سمجھݨا ٻیٹھا۔ اللہ دے اساں ول اوندے دل اچ اے ڳالھ پاتی۔ ام موسیٰ دے۔ اساں کیا آکھیا؟ اساں آکھیا، أَنْ أَرْضِعِيهِ، بغیر ٹینشن دے توں ایکوں کھیر پلائی رکھ۔ نو ٹینشن۔ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ، جیلے ٹیم تیݙے دروازے تے آ ونڄے تے توں ونڄیں ݙر، ٻیلی ہݨ آئے۔ ول کیا کریں، ہک صندوق چا ڳولیں، صندوق دے وچ اپݨے ٻال کوں چا پاویں تے صندوق دریائے نیل دے حوالے کر ݙیویں۔ لیکن کریسیں اوں ویلے جیڑھے ویلے ساݙے تے پورا بھروسہ کریسیں۔ اساں دریا دیاں موجاں چلاوݨ والے ہیں، جے ساݙے ذمے چا لاویں، اساں ڄاݨوں تے تیݙا ٻال ڄاݨے، تے نال تیݙے نال وعدہ کریندے ہیں، إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ ام موسیٰ، ساݙے تے بھروسہ کر کے ݙیکھ، اساں تیݙا ٻال تیݙی جھولی اچ ولیسوں تے کلھا نہ ولیسوں، رسالت دا تاج پوا کے ولیسوں۔ شرط اے کرݨا کیا پوسی؟ کر کے ݙیکھو، کر کے ݙیکھو، اللہ کݙاہیں تہاکوں شرمندہ نہ کریسی۔ میں تہاکوں نچوڑ دا جملہ ݙتی وینداں۔ کر کے ݙیکھو، اللہ تہاکوں شرمندہ نہ کریسی۔ یاد رکھے، جیندا رب تے بھروسہ ہے، اللہ اوکوں شرمندہ نہیں کریندا۔ اللہ فرمیندے، ام موسیٰ ساݙے تے بھروسہ کیتا، صندوق تیار کیتی اس، ٻال صندوق اچ پاوݨ ہر ماں دی جرات نہیں۔ سڄے ڄائے ٻال کوں صندوق اچ بند کرݨ تے نال دریا دے موج دے حوالے کرݨ۔ اللہ دے اساں ام موسیٰ دے دل کوں ݙیہدے پئے ہاسے، اوکوں ہر شے کرݨ تے مجبور کیتی پئی ہئی، تے ساݙے اتے بھروسے آلی عادت مجبور کیتی پئی ہئی۔ چھوڑ ݙتے سی تے آکھے سی، اللہ تیݙے سپرد ہے۔ اللہ دے ول ساݙا کرݨا ایجھا ہویا، جنہاں دے ݙر کے موسیٰ صندوق اچ آ کے دریا دے حوالے تھیا۔ اساں پچینجے پچینجے انہیں دے دربار اچ موسیٰ پچا ݙتے سے۔ ول ودی ہئی وعدے گھندی فرعون کے، میں او تئیں دروازہ نہیں کھلیندی، صندوق صندوق دا، جیڑھے ویلے وعدہ نہ کریں، اگر کوئی ٻال ہویا تے ذبح نہ کریسیں۔ اوں آکھیے وعدہ ہے، زندگی اچ پہلی واری منگدے پئے ہیں۔ جیڑھے ویلے صندوق دا دروازہ لہایا ڳئے، ہک خوبصورت جیہاں ٻال ہا، چھری چا کے ذبح کرݨ دا ارادہ کیتے فرعون نے۔ اللہ دے اوندی گھر آلی آسیہ آکھݨ لڳی ہے، ربوبیت دے دعوے کریندا ودائیں، لیکن آپ بے اولاد ہیں، اے ٻال ساݙے گھر اچ آ ڳئے، میں ایکوں اپݨا ٻال بݨیساں تے ایں کنے فائدہ چیساں، ایکوں کجھ نہ آکھ۔ ول جیڑھے ویلے صندوق اچوں کڈھ کے کھیر پلاوݨ دا ارادہ کیتس، اللہ دے اگر ہر دائی دا کھیر پلا چھوڑوں ہا، ول ساݙے تے بھروسہ کوئی نہ کرے ہا۔ حرمنا علیہ المراضع۔ اساں ساریاں دائیں دا دودھ حضرت موسیٰ علیہ السلام تے حرام کر ݙتے سے، جیڑھی دائی سینے تے چھاتی نال لاوے ہا۔ اللہ پاک فرمیندے، موسیٰ علیہ السلام زیادہ رووݨ پئے ویندے ہن۔ جیڑھی بھیݨ نال ٹردی ودی ہئی دریائے نیل دے کنارے، او آکھݨ لڳی ہے، میں تہاکوں ہک ایہو جیہاں گھر ݙسیندی ہاں، جیڑھے گھر اچ ہک عورت ہے، جیڑھی ٻال کوں دودھ پلا سڳدی ہے۔ سارے آکھݨ پئے ڳئن، جلدی سݙ کے آؤ۔ جیڑھے ویلے سݙݨ آلیاں سݙݨ آیاں، اللہ دے ام موسیٰ دا ارادہ ہا جو میں انہیں دے نال ونڄاں پئی، میں وت اوندے دل اچ اے ڳالھ پاتی، جے توں لڳی ونڄیں، ول ساݙے وعدے کݙے ویسن؟ اتھائیں ٻیٹھی رہ، پیاسا کنویں دو ٹر آسی، تیکوں ٹر کے ونڄݨ دی لوڑ نہیں۔ اساں موسیٰ تیݙی جھولی اچ ولیسوں، تیݙے گھر اچ ولیسوں، تاکہ کائنات آلیں کوں پتہ لڳے، جیڑھا ساݙے تے بھروسہ کرے، اساں کافی تھی پندے رہندے۔ ٻال ساݙے کوں کھیر پلاوݨے اماں جی۔ اوں آکھے پلاوݨے تاں گھن آؤ اتھائیں۔ او ملکہ the order ہے۔ اوں آکھے جیندا آرڈر ہے۔ اے ہمت ݙیوائی ہے تے بھروسے نے ݙیوائی۔ بھروسے مند بندے دلیر ہوندن۔ جنہیں کوں رب تے بھروسہ ہوندے، او دلیر ہوندن۔ کوئی ضرورت نہیں۔ انہیں ونڄ کے ݙسیا، ملکہ ݙیکھ تیݙی، اوں آکھے گستاخی دیاں ڳالھیں بعد اچ کرائے، پہلے میݙے ٻال دے دودھ دا مسئلہ حل تھیوے۔ او نہیں آوݨ چاہندی، نو ایشو، میں ڄلدی ہاں۔ ملکہ وقت دی ملکہ، بادشاہ دی گھر آلی، موسیٰ علیہ السلام کوں ہتھیں تے چاتی ودی ہے، سارے علاقے دیاں دائیاں نال ہن، لشکر آیا کھڑے، ایں کلھی عورت غریب دی جھونپڑی دے ٻاہر، جیندا بھروسہ رب تے ہے۔ اللہ دے وݙے وݙے بادشاہ تیݙے در دے مرید بݨیساں تے تیݙے اڳوں آ کے گرا ݙیساں، اگر تیݙا بھروسہ میں رب تے ہویا تاں۔ دروازہ کھڑکیندی کھڑی ہے تے آہدی کھڑی ہے، جو کجھ منگݨ تے تیار ہو، میں ݙیوݨ تے تیار ہاں۔ ساݙے ٻال دا دودھ۔ موسیٰ علیہ السلام دی اماں ایویں اتاولی تھئی، تھوڑا جیہاں اٻالہی تھیوݨ لڳی۔ اللہ فرمیندے، نہیں، محسوس نہ تھیوݨ ݙیویں، اساں اپݨا وعدہ پورا کر کے ݙکھاوݨے، تیݙا قصہ قرآن اچ بیان کرݨے، 15ویں صدی دے لوکاں کوں ݙسݨے، عورت تھی کے ساݙے تے بھروسہ کیتے، اساں سارا انتظام کیتے، جے تساں ہی ساݙے تے بھروسہ کروسو، تہاݙے انتظام وی ساݙے ذمے۔ کرو اللہ تے بھروسے۔ کیوں نہیں وے کریندے؟ جئیں تہاکوں پیدا کیتے، جیڑھا تہاݙا خالق ہے، مالک ہے، تہاکوں شکلاں ݙتن سی، چہرے ݙتن سی، ماں دے پیٹ اچ تہاݙی حفاظت کیتی ہے، اڄ تساں اوکوں بھل ڳئے ہو۔ آہدے ہو میری نوکری کافی ہے، آہدے ہو میرا مکان کافی ہے، آہدے ہو میری گاڑی کافی ہے۔ نہیں، ومن یتوکل علی اللہ فہو حسبہ، اپݨے مسائل معاملات میݙے سپرد کرو، میں اللہ تہاکوں کافی ہاں۔ چاتے سی، سینے نال لائے سی، موسیٰ علیہ السلام چپ کر ڳئے۔ آہدن کہیں دائی دی چھاتی دے نیڑے منہ نہیں سی کیتا، کہیں دے وی۔ اماں آئی ہے نا، ماں دی ممتا ݙیکھ، ول سکون وی آ ڳئے، اکھیں وچوں ہنجوں وی آ ڳئے، ہیں؟ کتنی وݙی بات ہوسی۔ انہیں آکھیا، اچھا، اچھا، سکون آ ڳئے۔ ہݨ توں کیویں راضی تھیسیں؟ ڈیلی توں محل آسیں دودھ پلاوݨ یا اساں ٻال بھیڄوں؟ اوں آکھیا، میں تاں نہیں آ سڳدی، اڳوں جیویں تہاݙا فیصلہ ہووے۔ انہیں آکھیا، جے نہیں آ سڳدی تاں ٻال اپݨے کے رکھ۔ ٻال اپݨے کے رکھ، ایندا خرچہ سارا میں بھیڄیندی رہساں، میں ٹر آ کے اپݨے ٻال دی زیارت کریندی رہساں، 24 گھنٹے تیݙے کے رہسی۔ بڑی نیک ٻاہنی لڳدی ہیں، ایندی تربیت وی کر تے ایکوں دودھ وی پلا۔ تہاݙے گھر دے سارے مسئلے ساݙے ذمے، ساݙے تساں شاہی حفاظت اچ آ ویسو۔ اللہ دے گھر دی وی حفاظت کرا چھوڑی ہم، ٹکر اچ ہی برکت پا چھوڑی ہم، موسیٰ علیہ السلام کوں وی بچا چھوڑی ہم، تے دنیاوی زندگی دے سارے مسئلے حل کر چھوڑے ہم۔ کیڑی شے دی برکت آئی؟ بھروسہ۔ اللہ تے جیڑھا بھروسہ کرے، اللہ اوندے مسئلے حل کر ݙیندے۔ تھوڑا جیہاں کرو تاں سہی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام اپݨے خیمے اچ ستے ہوئے ہن، اپݨے حجرے اچ، رات ادھی the time ہے، کہیں آ کے دروازہ کھڑکائے۔ آپ نے فرمایا، کون؟ اللہ دے نبی، میں خولہ عرض پئی کریندی ہاں، میݙے گھر والے نے میکوں طلاق ݙتی ہے، آکھیس توں ایویں ہی جیویں میݙی اماں ہووے، ظہار آلی طلاق بݨ ویندی ہے۔ جیڑھا بندہ اپݨی گھر والی کوں آکھے آ توں ایویں ہی جیویں میݙی اماں ہووے، ول طلاق ہو ویندی ہے۔ اللہ دے نبی، میݙے چھوٹے چھوٹے ٻال ہن، تے ہݨ کیا بݨسی؟ آپ نے فرمایا، میں کیا کر سڳداں؟ آکھݨ لڳی، میں تہاݙے در تے ٹر آئی ہاں، مہربانی کرو آ، کہیں طرح میں طلاق کے بچ ونڄاں۔ نبی کریم علیہ السلام فرمائے، حلال کوں حرام تے حرام کوں حلال اللہ دی ذات کر سڳدی ہے، میں نہیں کر سڳدا۔ اگر تیں کوئی مسئلہ حل کراوݨے تے اللہ دی عدالت اچ اپݨا کیس جمع چا کرا تے اللہ تے بھروسہ چا کر، اللہ تیݙے مسئلے حل کر ݙیسی۔ امام کائنات نے اپݨے کمرے دا دروازہ بند کر ݙتا۔ حدیث اچ آندے، حضرت خولہ نے اپݨے ٻالیں دے ٻک بݨائے، ہتھیں دے ٻک بݨا کے آسمان دا رخ چا کیتا تے آکھݨ لڳی، پہلے تساں ابا ابا آہدے ہاوے، ہݨ تہاکوں ربا ربا آکھݨا پوسی، اپݨا معاملہ اللہ دے سپرد چا کرو۔ حدیث اچ آندے، حضرت خولہ آکھݨ لڳی، پروردگارا، میں او تئیں اڄ کائنی ونڄݨا جے تئیں میݙا مسئلہ حل نہ کریں۔ تھوڑی دیر دے بعد اللہ دے پیغمبر اپݨے بستر تے آرام پئے کریندے ہن تے اللہ پاک نے قرآن کریم دی آیت کریمہ نازل فرمائی۔ اللہ نے فرمایا، میرے نبی، اٹھو اپݨے بستر توں ٻاہر۔ حضرت خولہ ساݙے نال رابطہ پئی کریندی ہے۔ اساں خولہ دے بھروسے کوں ݙیکھ کے اساں اپݨا بݨایا ہویا قانون تبدیل کر ݙتے سے۔ اڄ دے بعد جیڑھا بندہ اپݨی گھر والی کوں اماں سݙیسی، طلاق کائنا تھیسی، البتہ کفارہ ݙیوݨا پوسی۔ اساں قانون وٹا ݙتے، جیڑھا بندہ ساݙے تے بھروسے کرے، اساں اوکوں شرمندہ نہیں کریندے۔ قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما۔ اللہ فرمیندے، حضرت خولہ دا مسئلہ حل ہویا، کیونکہ حضرت خولہ نے اللہ تے بھروسہ کیتا ہے۔ ڈھیر سارے، جنگ بدر، اللہ دی مدد۔ میرے نبی سئیں فرمایا، لو انکم تتوکلون بالطیر لرزقکم من السماء والارض۔ اگر تساں بھروسہ ایویں کرو جیویں پرندے رب تے بھروسہ کریندن، تے اللہ تہاکوں زمین و آسمان دے سارے روزی عطا کر ݙیسی۔ نال آپ نے وضاحت فرمائی کہ پرندے جیڑھے ویلے اپݨے گھونسلے وچوں نکلدن، اوں ویلے خالی پیٹ ہوندن، جیلے واپس ولدن تاں رڄے پیٹ ہوندن۔ ویندن خالی پیٹ، واپس اندن رڄے پیٹ۔ لیکن رڄے پیٹ واپسی اندی واری انہاں دی چنج اچ کݙاہیں کوئی روزی دا داݨا کائنی ہوندا، بھئی چاتی ونڄوں، رات کوں متاں بکھ لڳسی تاں کھا گھنسوں یا سویرے ناشتہ کر گھنسوں۔ اللہ آہدے اے جیݙا وݙا بھروسہ ہی نے میݙے تے، اے جیݙا وݙا بھروسہ ہی نے، او ولا وی سویرے دی یا رات دی غذا اپݨی چنج اچ پا کے نہیں اندے۔ انہاں دی سوچ اے ہوندی ہے، جئیں اڄ کھوائے، او کل کھواوݨ تے وی قادر۔ جئیں اڄ کھوائے، او ایہو جیہاں ذرا، ایہو جیہاں بھروسہ، ایہو جیہاں توکل اگر تساں کرو چا، اللہ تہاکوں زمین آسمان دے سارے روزی، جے تہاݙے نصیب اچ ہے ضرور ݙیسی، جے تہاݙے نصیب اچ ہے ضرور ݙیسی، بھروسہ کرو اللہ تے۔ جیڑھا بندہ اللہ تے بھروسہ کرے، اللہ فرمیندے، اچھا بھروسہ اوندے تے کر جیندے تے موت نہ آوے۔ تساں جیندے تے بھروسہ کیتے، ہو سڳدے او کل تہاݙے کم کے پہلے پہلے مر پووے، اوکوں اٹیک تھیوے۔ اللہ آہدے، وتوکل علی الحی الذی لا یموت، اوں ذات تے بھروسہ کر جیڑھی ذات تے موت کائنی آوݨی۔ انما المؤمنون الذین ذکر اللہ وجلت قلوبہم۔ ایماندار او لوگ ہوندن جنہاں دے سامݨے اللہ دا ذکر کیتا ونڄے، انہاں دے دل ݙر ویندن۔ اذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ قرآن پڑھیا ونڄے، ایمان اچ اضافہ تھیندے۔ تے ایمان آلیاں دی ہک نشانی اے ہے، وعلی ربہم یتوکلون۔ اپݨے ہر مسئلے اچ بھروسہ کیندے تے کریندن؟ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ ماشاءاللہ کلاس اتھاں لڳی ہوئی ہے حفظ دی۔ تساں جیڑھے وی مقامی لوگ ہو، دور توں، قریب توں، اپݨے ٻالیں کوں حافظ قرآن بݨاؤ، قرآن مجید سکھاؤ، قرآن دی تعلیم سکھاؤ۔ محترم قاری عتیق صاحب، مقامی دوست و احباب، جنہاں نے وی ماشاءاللہ محنت کیتی ہوئی ہے، انہاں دے شانہ بشانہ چلو۔ نیکی دے کم وچ اساں ہمت کروں، اللہ دے گھر آباد کرݨ وچ کوشش کروں، تے اللہ انشاءاللہ سارے گھر آباد کریسی۔ اللہ تعالیٰ توں دعا ہے، اللہ جو سݨے سے سݨائے سے عمل دی توفیق بخشے۔ جزاکم اللہ خیر۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یا اللہ جو بیمار ہن شفا عطا فرما۔ یا اللہ جو مقروض ہن قرضیں توں نجات عطا فرما۔ پروفیسر ڈاکٹر حافظ عبدالرحمن مکی رحمہ اللہ، یا اللہ، اڄ فوت ہو ڳئن، ساݙی جماعت دے عظیم عالم دین ہن، مفکر ہن، اللہ انہاں دی قبر منور فرما۔ یا اللہ، جیڑھے جیڑھے لوگ فوت ہو ڳئن، ساݙے وݙ وݙیرے، بھیݨیں بھرا، رشتہ دار، دور دے قریب دے، اللہ سب دی آخرت آسان۔ یا اللہ، جو جو بیمار ہن، سب کوں شفا عطا فرما۔ مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما۔ جیڑھے ناجائز قید اچ ہن، انہاں دیاں رہائیاں فرما۔ جیڑھے بے اولاد ہن، انہاں کوں نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ، ساݙے اتے اپݨی رحمت فرما۔ شرک توں بچا، توحید نصیب فرما۔ بدعت توں بچا، سنت دی پیروی نصیب فرما۔ یا اللہ، جو سݨے سے سݨائے سے عمل دی توفیق عطا فرما۔ یا اللہ، ساکوں شرمندگی رسوائی کے بچا، ݙکھیں کے بچا، شرارتیں کے، جھیڑے جھڳڑیں کے بچا، ہر قسم دے گندے کم توں بچا۔ یا اللہ، ساݙے اتے اپݨی رحمت فرما۔ ساݙے ٻالیں ٻچیں دی، ساݙے کاروبار دی، ساݙے گھریں دی، یا اللہ، حفاظت فرما۔ مسلماناں دی مدد فرما، مظلوماں دی مدد فرما۔ یا اللہ، حرمین شریفین دی حفاظت فرما، مسجد اقصیٰ دی حفاظت فرما، مساجد مدارس دی حفاظت فرما۔ اے اللہ، ساݙے جیہاں گناہگار کوئی نہیں، تیݙے جیہاں بخشݨ ہار کوئی نہیں، ساݙے گناہیں کوں معاف فرما۔ یا اللہ، اتفاق نصیب فرما۔ یا اللہ، اتفاق نصیب فرما، آپس دا پیار نصیب فرما، دینداری نصیب فرما، توکل تے بھروسہ نصیب فرما۔ یا اللہ، شیطان دے ہر حملے توں محفوظ فرما۔ اے اللہ، اساں گناہگار ہیں، بیکار ہیں، یا اللہ، تیݙی رحمت دے طلبگار۔ یا اللہ، تیݙی رحمت دے بغیر گزارا نہیں۔ اللہ، توں اپݨی رحمت نال مالا مال فرما۔ یا اللہ، ساݙے گناہواں دو نہ ݙیکھ، اپݨی رحمت دے ٹھاٹھے مریندے سمندر دو ݙیکھ کے ساݙے اتے اپݨی رحمت فرما۔ یا اللہ، غریبیں دے جو بے روزگار ہن، انہاں دے رزق دے رستے آسان فرما۔ یا اللہ، جو محتاج ہن، انہاں دیاں ضرورتاں پوریاں فرما۔ یا اللہ، ساݙے ساریاں دے اتے اپݨی رحمت فرما۔ ملک پاکستان دی خیر فرما۔ محترم قاری عتیق صاحب، انہاں دی پوری ٹیم، مسجد ہذا دی انتظامیہ، نوجوان، جنہاں جنہاں نے مل کے بزم سجائی ہے تیݙے دین دی، اللہ انہاں دی زندگی اچ برکت پا، انہاں دے نیک ارادے پورے فرما، مساجد مدارس دی حفاظت فرما۔ یا اللہ، ساݙی دعا قبول فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک۔